سلام فتواتن كبرانن أمن العلم تركوا نيشان علي بيتساب ببزلهم هو سلامكم بزح ترف في برلي انكو عدما نوشان علي بسلام مزاهم نيلو معنتي فيديو نازخوين كعني كم ذات الإوار لهم واقع سراميك تحدش نقرن هو نزبل إلوين واقع قلم بناي كارديسكو ناوشت جزانا بناي كارتز بناي كارديسكو وشت جزا خين تحصبنا زي حصل بناي حصبنا زي حصل ناي كل واقع حيصيركم مزيان هو سكعبي في الزقامة تخاتلوا نشانالي حدش تزهونكم سبسكرايب نبرا زهونكم كعا لايك شير ناقوركم ناخذها براتها تعني بتحسنا يلاو لايك شير نتقول لي كاولي بينا مسكن كيا سنة يزانحيك سنة نكتب كبرات حواتي تملسنا تراخينا لنا واقع سيراميك كنجمرنا بناي سيراميك واقع مالتيو واقع سيراميك سوسا بسوسا تخينو شحن شوعات ميتن حمسان نايوش تعدي بخال اي درجة قدم اي درجة سوسا بسوسا نحن تقاري شحن شعات ميتن حمسان انهو مالتيو ابز ورحزي ابز خلت سومنزي 5 قرشي اطعنا يدمو أبزي ورح وشتي نام 170 قرش وسخ أرينا نيو مالتيو كاو نيشن تبيت سيراميك نايمن سيراميك عني بتقدم اي درجة شحن 350 ناي مريتون شحن 350 كترفافيو زين مالك زين ثلاثة بربع بهلا زين شعن حد حمسان أين واقعن ماريسكم مالتيو كاو خعني واقع قلمينا هري واقع قلم مالتيو بناي كوارتز كنجمرنا إذا تريوا لهم عبيت قومامو كوارتز قومايو بمجمريا كوارتز تاي مالتيو نتيلنا نزيد فتوه كوارتز مالت بدقة كابوش تقزاز يخنس بدقة خينو نفاسن صحاين ماي زكالا خاليو ماي يحزبن نفاسو نيتقعن صحايو نيتقعن لذي بدعمت أنكران ملكوعون قنجونيو كاو كوارتز كوين خلط عينة له لما كوارتز كوالو حرفها كوارتز له إذا حرفها بكندي كاري شفن تلكمني شوعات كاري شفن أنا كافتم شيئتي بزرخكو حبريتا اتلماز كوارتز كعني 10 كاري يشفن مالتي لذي بتحرفها بشوعات يقرتا بتحرفها بشوعات كاري زي شفن رخم تلالي بتعسرتا كاري زي شفن لماز ياو ني بعلتهم رجع كندمو دي كاري شفن سلازولكم نتأيقالكم نيو 5 أتهالكم نيو واقو دمو خلتشحن شعات ميتنيو اتلماز يهون اتحرفاف ولا كاريو نهي 3 كاري اللي ينتي هالو واقو بن حدا عينتيو مالتيو حبر برليتكم كاوها عني نايوش تقازا قلمين هري نايوش تقازا قلم برايم زبهارلو كارديسكو زبهارلو برايم بزحسا ولا بدمز وياني كمن نداقر رئيمون يفعلت ويوم عبيت ملياتات يفعلت ويوم جن حد شيو سابيتك أمالله يهل كمت كام جن قنجريو دحنا خام أيو يفلطن جن حدش قلميو واقعون ياو تمت أدان أيو 300 قرش لمن ببرايم مالتيونا زرزرو حساريو جن بتعمين بزح عمتات زنحة أورجينال بزح سب زمسكرلو قنجو قلم كارديسكو أيو كارديسكو نحنتي قوما إذا نشتي قوما مالتيو 930 عسران أفتن اجتهاد دون كان دمو 950 له 930 لكم له يعني 10 قرش لينتيا كبزح تخينا جن ني ترانسفر تولديهم أو زي مكفافل أيو مالتيو سلازي نايك ألم كم زي مثل زي كارديسكو ألم كعني
ዝሕፀብ ድዩ ዘይሕፀብ ተልኩምኒ ኣይሕፀብን ሕዚ ገዛኹም ድሕር ኣረሲሑ ብማይ ክሕፀብ ኣይኽእልን ብቀለም ይኹን ክትቀብዋ ትኽእል ብድጋሚ ማለት እዩ ተሓፃቢ ቀለም ከዓኒ ተደሊኹም ሓደ ዓይነት እዩ ሊትሩ 4 ሊትር እዩ 1400 ባይዘወይ ናይ 500 ልዩነት እያ ተጠራቂማ ግን ብዙሕ ቅርሺ ትመፅን ብዙሕ ቅርሺ ትመፅን ተጠራቂማ ቲ ዝሕፀብ ቀለም ተትገዝዎ ይምረፅ ምክንያቱም ያው እዩ ሕዚ ረሲሑ ወዲያ ምሳምና ግብረ ቢልካ እፅሪ ተዘይብልካ የገዛ ወይ ከዓንይ ኣፍቲ ናይ ካርዲስኮ ብ900 ገለን ገዚእኹም እሞ ንኽት ተረሲሑ ድጋሚ ክትቀወጡ ኮይንኩምስ ያው እዩ ትወጪ ግን ንሕና ያው ኣፍቲ መጀመርያ ወፃኢ ስለ ዝውሕደና እምበር ብወገነይ ኣነስቲ ተሓፃቢ እየ ዝመርፅ 1400 ወሲካ ማለት እዩ ብቻ ግን ከምዚኣ ትመስል ደቂ ዓበይቲ ወይ ምክንያቱም እቲ ዘይሕፀብ ተረሲሑ ክትቅልምዎ ኢኹም እቲ ተሓፃቢ ግን ዋላ ብክባር ይገዛ ምስ ረስሐ ብማይኻ ተፅርዮ እምበር ድጋሚ ቀልመነ ይብል እና ቅርሺ ንእሽተን ውስኽ ኣቢልካ ነተሓፃቢ እየ ዝመርፅ ብወገነይ እና ደቂ ዓበይቲ ወይ ከምዚ ይመስል ናይዘን እንትን ማለት እዩ ናይዘን ቀለም ካብኡ ናይ ማዕፆ እውን ኣሎ ናይ ማዕፆ ቀለም ከዓ ኣሎ በብደረጅኡ በብሕብሩ ይፈላለዩ 2001 2003 2006 2009 ታጎማ ዕቤት ሓደ ኮይና ዋግኡ ግን በብሕብሩ ይፈላለ ማለት እዩ ባይዘይ ቆንጆ ቆንጆ ደስ ዝብሉ ሰራሚካት እኒአው ርእይዎ እዚኣተን ብመደደአን እስካብ 1950 2000 ዝሽየጣ እየን ዘን ካልኣይ ደረጃ ከዓ 750 እዚ 60 ብ60 ማለት እዩ ስለዚ ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ሽንቲ ቤት ኣቑሑት ኢና ናይ ሽንቲ ቤት ኣቑሓ ብኣኳ ዝበሃል ድርጅት ተኾይኑ ወይ ከዓ ኣኳ ዝበሃል ሞዴል ተኾይኑ ብኢድ መሕፀብና እዛ ከምዚ በረኺልካ ትጥቀማ 35,000 ብካሊእ ከዓ ሎሚ ስመይ ይተሓዘለይን ብ42,000 ተባሂልኩም ኣለኹ ማለት ተቀዳማይ ኩሉ ቀዳማይ ግን ዝሮ ፋብሪክ ይፈላለዩ ብ42 35,000 ማይስወይ 42 32 ነይሩ እቲ 30 ገለን ከዓ 20 ገለን ነይሩ ሓዚ ብጣዕሚ ወሲኹ እኒኦ ሓባይ ዘወይ ገንዘብ ካብ ተቐምጥ ሓገዚ ኢኻ ተጠቕም ብጣዕሚ ተመራፂ እዩ ገንዘብ ባንኪ ምንም ኣይወለድን ኣድረ ሃፍታምናን መንግስቲ እዩ ዝኸውን ንሕና ግን ገዚና ተቐሚጥና ኣቑሑት ተጠቀምቲ ንኸውን ማለት እዩ እና ከምዚ ይመስል ደቂ ዓበይቲ ወይ ናይ ሎማዓንቲ ቪድዮ ካልኦት እውን ኣለዉ ብካልእ ቪድዮ ክሰርሐልኩም እየ ካብዚ ወፃኢ ዝኻትኩም እውን ትደልይውን ነገር ተልዩ ኣብ ኮሜንት ፃሓፍለይ እስካብ ቪድዮ ፍፃመ ዝተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ከይትርስዑ ሰሰናዩ